السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ امید کرینداں بالکل ٹھیک ٹھاک ہو، فٹ فاٹ ہو۔ دوستو، اے ݙیہدے پئے وے اے بارش دے حالات، اے میݙے کول کندھی اپݨی آئی، تھوڑی کچی کندھی بݨی ہوئی ہے نا جناب، ݙٹھے حویلی، حویلی ہے، اے ڈھہہ ڳئی میݙے کولوں۔ ایݙے پر بس تہاکوں میں تھوڑا جیہا بھراواں دوستاں کوں ݙکھا کنوں شیئر کر کنوں جناب۔ ایݙے پر جناب اتنے واہݨ ہن پاݨی دے، پاݨی اتھوں گزردا ہے حویلی دے۔ ایݙے پئے جناب، اے پاݨی گزردا ہے، پاݨی دے واہݨ ہن جناب۔ تہاکوں ہݨ اڳاں ݙکھینا ہے تھوڑا۔ اے ݙیکھو جناب۔ اے تہاکوں اڳاں ݙکھینے، ٻہوں سارے حالات خراب تھی ڳئے۔ اے ݙیکھو جناب، پاݨی دے ہے حالات، پاݨی مقصد ہے سارے، اے پاݨی کراس کریندا رہ ڳیا۔ اے اتھے کھالے اچ پاݨی آ ڳیا۔ اے اتھے فل کھالے پورے پاݨی۔ اے ݙیہدے پئے پلے دی چھپری۔